लगा हो तो वीडियो को लाइक करिएगा और चैनल को सब्सक्राइब करिएगा। तो इंशाअल्लाह फिर मुलाकात होगी, दुआ में याद रखिएगा। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि। जुमे जे ख़ुतबे जो मौज़ू आहे अज़मत क़ुरान मजीद। अल्लाह रब्बुल आलमीन फरमाए थो, शहर रमज़ान अल्लज़ी उनज़िल फ़ीहिल क़ुरान हुदल लिन्नास व बय्यिनात मिनल हुदा वल फ़ुरक़ान। रमज़ान जो उहो महीनो आहे जंहिं महीने में अल्लाह रब्बुल आलमीन क़ुरान खे नाज़िल कयो। जेको इंसान लाइ करे क़ुरान हिदायत आहे। हिन रमज़ान खे जेको मक़ाम ऐं मर्तबो मिलियो आहे, ही क़ुरान जी वजह सां मिलियो आहे। क़ुरान हिदायत वारी किताब आहे। क़ुरान मजीद में क़यामत जे सुबुह सूदी अल्लाह रब्बुल आलमीन हिदायत खे क़ैद करे विधे। ॿियूं आसमानी किताबूं हुई, ज़बूर आसमानी किताब हुई, तौरात आसमानी किताब हुई, इंजील आसमानी किताब हुई। उन्ही किताबें खे हिन क़ुरान मजीद मनसूख करे विधे। त क़ुरान मजीद हिदायत वारी किताब आहे। क़ुरान मजीद जे शुरू में अल्लाह रब्बुल आलमीन फरमाए, अलहम्दु छॾे करे ॿियो पन्नो जॾहिं पाण पढ़ूं था, अलिफ लाम मीम ज़ालिकल किताब ला रैब फ़ी हुदल लिल मुत्तक़ीन। अल्लाह चए थो ही किताब हिदायत वारी किताब आहे। जेको इंसान तौरात खे हिदायत वारी किताब सम्झी करे पढ़ंदो, इंसान दुनिया में गुमराह थी वेंदो। ज़बूर खे हिदायत वारी किताब सम्झी करे पढ़ंदो, गुमराह थी वेंदो। इंजील खे हिदायत वारी किताब सम्झी करे पढ़ंदो, दुनिया जे अंदरि गुमराह थी वेंदो। हज़रत उमर फ़ारूक जे बारे में मां वाक़ियो सुणियो आहे, मशहूर आहे। जे हिकिड़े तरह हज़रत उमर तौरात जो हिकिड़ो नुस्ख़ो पढ़ी रहियो हो। उमर अल्लाह जे नबी जे आण ते वेठो हो ने तौरात जी तिलावत कयईं बि। अल्लाह जे नबी अलैहि सलातु वस्सलाम जो चेहरो मुबारक बदिली वियो। हज़रत अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु पण आण ते वेठो हो। फरमाए, सकेलत सवाकिल या उमर, ऐ उमर तुंहिंजी मां तोखे गुम करे अमा तर्ज़ा वजह रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अमा तरा वजह रसूलुल्लाह, तूं कोरो अल्लाह जे रसूल जो चेहरो नथो ॾिसें? अल्लाह जे नबी जे चेहरे खे ॼाण, अल्लाह जे नबी जो चेहरो गुस्से से लाल थी चुको आहे। हज़रत उमर अल्लाह जे नबी साम्हूं जॾहिं निहारे थो, पर अल्लाह जे नबी जो जॾहिं चेहरो ॾिसे थो, त चए थो, रज़ीतु बिल्लाहि रब्बा व बिल इस्लाम दीना व बि मुहम्मदिन नबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम। ऐं अल्लाह खे रब मञी करे राज़ी आहियां, ऐं इस्लाम खे दीन मञी करे राज़ी आहियां, ऐं अल्लाह जे रसूल खे रसूल मञी करे राज़ी आहियां। तेर अल्लाह जे नबी फरमाए, लौ बदा मूसा, ऐं उमर जेकॾहिं अॼु मूसा पण जेकॾहिं अची वञे, ऐं मूंखे छॾे करे मूसा जी पैरवी कईंदा त ई गुमराह थी वेंदा। मूंखे छॾे करे जेकॾहिं मूसा पुठियां हलंदा त ई गुमराह थी वेंदा। त क़ुरान मजीद हिदायत वारी किताब आहे। अल्लाह रब्बुल आलमीन इंसान लाइ करे, मोमिन लाइ करे, मुत्तकी लाइ करे, हिन क़ुरान मजीद खे अल्लाह हिदायत वारी किताब। वल्लज़ी बअस फ़ी उम्मिय्यीन रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिन मुबीन। अल्लाह नबी जे बेसत जो मक़सद बयान कयल आयत में, अल्लाह जो नबी कोरे न आयो हो। यतलू अलैहिम आयाती, हिन क़ुरान जूं आयतूं आके सुणाइण लाइ करे अल्लाह जो नबी अलैहि सलातु वस्सलाम हिन दुनिया जे अंदरि आयो हो। अहिड़ियूं आयतूं अल्लाह रब्बुल आलमीन क़ुरान में अहिड़ो ज़िक्र कई ठिकाणे बयान फरमाए। हज़रत इब्राहिम जी दुआ ॾियारियूं पा। الله جي نبيء جي پيدائش کان 2500 ورهيه پهرين، الله جي نبيء جي هن دنيا ۾ اچي کان پهرين 2500 ورهيه پهرين ابراهيم ۽ اسماعيل نبيء لاء ڪري دعا گهري رهيا. الله رب العالمين وٽان دعا گهرندا، ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الڪتاب والحڪمة ويزڪيهم انك انت العزيز الحڪيم. ربنا اي اسان جا رب، وابعث فيهم رسولا منهم، هن مڪي جي اندر، هن مڪي جي قوم جي اندر اهڙو رسول هلاء، اهڙو نبي هلاء، يتلو عليهم آياتڪ، جيڪو تنهنجي قرآن، تنهنجي ڪتاب جون آيتون انهي کي پڙهي ڪري ڏي سڻائي. ته منهنجا عزيز دوستو، نوجوان ساٿيو، جنهن رمضان المبارڪ جي بابرڪت مهيني ۾ پاڻ ويٺا آهيون، جيڪو رمضان جو بابرڪت مهينو هلي رهيو آهي، هن مهيني کي الله جيڪو مقام ڏني، مرتبو ڏني، شان ڏني، عظمت ڏني، ڪاڻ انزل فيه القرآن، الله رب العالمين هن مهيني جي اندر قرآن کي نازل ڪيائين. قرآن مجيد هدايت واري ڪتاب آهي. قرآن مجيد دلين جي شفا لاء ڪري وڏو ڊاڪٽر آهي ۽ سڄي دنيا جا ڊاڪٽر ڀيرا ڪيو پر قرآن مجيد جهڙو واقعي دل جي شفا لاء ڪري ڪو ڊاڪٽر ڪين ملندو. الله قرآن ۾ شفا رکي، الله قرآن ۾ هدايت رکي ته قرآن سي پان تعلق جوڙيون هميشه، خالي رمضان پورتو نه بلڪه هميشه هڪڙي مؤمن، هڪڙي مسلمان جو قرآن سي تعلق مضبوط هئڻ کپي. ان الله يرفع بهذا الڪتاب اقواما ويضع به آخرين، عمر بن خطاب فرمائين ته اما ان نبيڪم قد قال، آنجي نبي چئي جي الله ان قرآن جي وجه سي ڪئين قوم کي عزت جو تاج پهرائي ٿو. الله ان قرآن مجيد جي وجه سي قوم کي عزت ڏي ٿو. ۽ جڏهن قومون ان قرآن کي نٿيون پڙهن، قومون قرآن سي تعلق توڙي وجهي ٿيون، الله رب العالمين انهي قوم کي ذليل ۽ خوار ڪري وجهي ٿو. قيامت واري ڏينهن رسول پڻ جي قوم جي باري ۾ الله وٽ فرياد ڪيندو، ڪيس ڪيندو، وقال الرسول يا ربي ان قومي اتخذوا هذا القرآن مهجورا. الله جي عدالت ۾ الله جو رسول پنهنجي امت وارن جي باري ۾ الله وٽ شڪايت ڪيندو جي منهنجا رب منهنجي قوم منهنجي امت قرآن کي ڇڏي ڏنو آهي حقيقت ڇڏي ڏنو آهي. الله جي ان رسيء ۾ ڄاڻو پان هٿ ڪڍي گيڙائين، جڏهن قرآن مان هٿ ڪڍي گيڙا ته الله پان ڄاڻو هٿ ڪڍي گيڙائين. قرآن مجيد رمضان ۾ پڻ پڙهي جي پان کي توفيق نه ٿي ٿي. آڏهن ڏينهن ته ٺهيو رمضان المبارڪ جو بابرڪت مهينو جيڪو نيڪي جو مهينو آهي، جيڪو معافي ۽ مغفرت جو مهينو آهي. هي الله پاڪ گنهگارن کي نصيب ڪئي ان مٿي الله جو جيترو شڪر ادا ڪيون اوترو اوڇو آهي. پر افسوس ڪئي پنهنجا اهڙا ڀائي رمضان المبارڪ جو چنڊ ڏٺو، رمضان جو مهينو انهي جي زندگيء ۾ آيو، پڻ جي ڳوٺ ۾ موجود ۽ پڻ جي علائقي ۾ موجود ۽ صحت ۽ تندرستيء ۾ ۽ تنهن پڻ انهي کي رمضان جي ڪي قدر ۽ قيمت ناهي. جهڙي طرح آڏا آڏي ڏينهن وارا رمز مهينا جيڪو انهي لاء ڪري هئا، اهڙي طرح رمضان جو مهينو انهي لاء ڪري. اوج گپ شپ، اوج کيڻ پيئڻ، اوج ڌنڌو، رمضان سان انهي کي ڪي نسبت ناهي. معصوم معصوم ٻچا رمضان جا روزا رکي رهيا آهن، معصوم ٻچا ۽ جوان اهيو چار چار ڌڪا هڻو تنهن پر نه ڇڻو آهي، چار چار لٺي لڳي آن ڪنهن تنهن پر آن کي الله ايتري طاقت ڏني جا ائين نه ڇڻو، 50 سو ڪلين جي ٻوري ٻئي ٻار مٿي چاڙهي ڪئين پڄي ويندا. روزو نٿو جلائجي اسان روزو. قيامت واري ڏينهن دنيا جي بک، دنيا جي گرمي، دنيا جي اڃ آوٽا نٿي برداشت ٿئي، قيامت واري جيڪو گرمي هوندي، قيامت واري ڏينهن الله جيڪو جهنمي کي کاڌو ۽ پيتو ڏيندو ان جو ذڪر جيڪو قرآن ۾ الله ڪئي ته رسائن ڪيئن ٿيندو باوٽا. ته ڪيئن برداشت ٿيندو؟ اڄ ته 12 ڪلاڪين جو هڪڙو ڏينهن آهي، 12، 13، 14 ڪلاڪين جو. قيامت وارو هڪڙو ڏينهن 50,000 ورهين جو هڪڙو ڏينهن هوندو. اڄ 12، 13 ڪلاڪين جو ڏينهن، پاڻ وٽان بک برداشت نٿي ٿئي، اڃ نٿي ٿئي. ان منظر کي ياد ڪيو جيڪو هڪڙو ڏينهن 50,000 ورهين جو هوندو. ڪو حالت ٿيندي پنهنجي. هي رمضان جو مهينو 50,000 ورهين جي گرميء جي تپش، ان وقت ان ڏينهن جي اڃ، ان ڏينهن جي بک کي بچي جا ڪري رمضان المبارڪ جو مهينو پاڻ وٽ آيو آهي. جنھن مھيني ۾ بک برداشت ڪري ڏنو، اڃ برداشت ڪري ڏنو، ٻين جي خواھشات جي مٿي ڪنٽرول ڪري ڏنو، الله کي قيامت واري اڃ ۽ بک کان الله کي محفوظ عطا ڪيو. پر افسوس آھي پاڻ مٿي جي رمضان المبارڪ جو مھينو آيو پاڻ مٿي پر باقي ڪي ان جي قدر ۽ قيمت ناھي. ته قرآن مجيد سين پان تعلق جوڙيون، هي عزت واري ڪتاب آهي، هن مان هٿ ڪڍنداسين ته الله رب العالمين پان جانو هٿ ڪڍي ويندو. الله رب العالمين هن قرآن کي آسان بنائي، ولقد يسرنا القرآن للذڪر فهل من مدڪر، الله چئي ٿو هي قرآن آسان آهي، پوء هن قرآن ۾ جانو نصيحت حاصل ڪري وارو. ته قرآن جي نسبت جنهن سين جوڙاڻي، الله انهي چيزن کي عزت واريون چيزون بڻايو اٿئي. پاڻ سڻو پيا عالمين وٽان ته رمضان جو مهينو تمام مهيني جو سردار ڪري لاء قرآن جي وجه سين. قرآن جنهن رات ۾ نازل ٿيو اهي رات تمام راتين جي سردار ليلة القدر خير من الف شهر. جنهن رات کي الله جيڪو انسان ان رات ۾ عبادت ڪري ٿو ان انسان جي عبادت سمجهي وڃو هزار مهيني جي عبادت آهي. هزار مهينا ڪيترا ٿيندا؟ 83 ورهين ۽ 4 مهيني جي انسان عبادت ڪري ٿو. جنهن شهر ۾ هي قرآن نازل ٿيو. الله ان شهر کي مقدس شهر بنائي وڌائين. لا اقسم بهذا البلد والتين والزيتون وطور سينين وهذا البلد الامين. جنهن شهر مڪي ۾ قرآن نازل ٿيو الله ان شهر جو سون ۽ قسم کاڌائين. جنهن نبيء مٿي الله قرآن نازل ڪئين ان نبيء کي اڳيان ۽ پٺيان جو الله سردار بنائي وڌائين. جنهن فرشتي جي ذريعي سان الله قرآن کي نازل فرمائي، هو فرشتو تمام فرشتن جو سردار آهي. هي مقام ۽ مرتبو مليو قرآن جي وجه سان. ته اڄ قرآن سان پنهنجو تعلق بلڪل اوڇو ٿي چڪو آهي. قرآن سان تعلق مضبوط ڪيون، قرآن مجيد جي تلاوت ڪيون، قرآن پڙهان پڙهه جي اولاد کي قرآن پڙهايون، خيرڪم من تعلم القرآن وعلمه، الله جي نبي فرمايو دنيا جي خاصي انسان ۾ جانو خاصو انسان، پان گهمي ان کي خاصو سمجهندا هئا، پنهنجي نظر ۾ گهمي انسان خاصو هجي، الله جي رسول جي حديث آهي جي عام جانو خاصو انسان اهو آهي جيڪو قرآن پڙهي ٿو ۽ قرآن پڙهائي ٿو. هي دنيا جي بهترين انسان ۾ جانو بهترين انسان آهي. قرآن مجيد لاء ڪري پنهنجي اسلاف ۽ مارون کاڌا آهيون. پاڻ ته قرآن خالي پڙهائجي نٿو. امام احمد بن حنبل، امام اهل سنت والجماعت، امام احمد بن حنبل جي باري ۾ واقعو سو هنا جي جڏهن خلق قرآن جو فتنو اڀو ٿيو، خلق قرآن چي قرآن الله جي مخلوق آهي. امام احمد بن حنبل اعلان ڪين جي قرآن الله جي مخلوق ناهي، قرآن الله جو ڪلام آهي. جهڙي طرح پاڻ مخلوق آهيون، الله پاڻ کي پيدا ڪين، اهڙي طرح قرآن الله جي مخلوق ناهي، قرآن الله جي صفت آهي، قرآن الله جو ڪلام آهي. تنهن لاء ڪري امام احمد بن حنبل رحمة الله عليه کي هو سزائون ڏني ويا ويون، هو مارون ڏني ويا ويون، جي جلاد پڻ چئي ٿو جيڪو ڪوڙا هڻي وارو جلاد هئي ٿو، چئي ٿو جيڪڏهن هي ڪوڙا هاٿيء کي لڳي ته هاٿي راڙ ڪري ڀڄي وڃي. هاٿي ڪيترو وڏو جانور هئي ٿو. امام احمد بن حنبل کي ان ڪوڙان جي پاداش ۾ هو ڪوڙا لڳا، جيڪڏهن اهڙا ڪوڙا هاٿيء کي لڳي ته هاٿي ملڪ ڇڏي ڏي ڀڄي وڃي. هي قرآن جي وجه سي. امام احمد بن حنبل بادشاھ کي چئي قرآن الله جو ڪلام آهي قرآن مخلوق ناهي. قرآن الله جي صفت آهي. نه الله جون ٻه طرح جون صفتون آهن. هڪڙيون صفتون جمالي نه ٻيون الله جون صفتون جلالي آهن. صفت جمالي. الله غفور آهي، الله رحيم آهي، الله شڪور آهي، الله رزق ڏني وارو آهي، الله پنهنجي بندي مٿي رحم ۽ ڪرم ڪري وارو آهي. اهي الله جون صفتون جمالي، الله جون صفتون جلالي، الله قهار آهي، الله بدلو ڏني وارو آهي، الله عذاب هلائي وارو آهي، الله بيماريون هلائي وارو آهي، الله انسان مٿي ڏک ۽ مصيبتون هلائي وارو آهي. اهي الله جون صفتون جمالي. قرآن مجيد کي الله آسمانن سامهون پيش ڪيائين، آسمان کڻي ڪا انڪار ڪري ڇڏيو. قرآن مجيد کي الله زمين سامهون پيش ڪيائين، زمين کڻي ڪا انڪار ڪري ڇڏيو. قرآن مجيد کي الله جبل سامهون پيش ڪيائين، جبل کڻي ڪا انڪار ڪري ڇڏيو. معلوم ٿيو ته قرآن ڪا وزني ڪتاب آهي. قرآن ۾ وزن آهي. جنهن جي وجه سي آسمان انڪار ڪري ڇڏيو، زمينن انڪار ڪري ڇڏيو، جبل ۽ پهاڙ انڪار ڪري ڇڏيو، وحمل الانسان انه ڪان ظلوما جهولا، انسان ان امانت کي کڻي ويو، جنهن امانت کي آسمان نه کڻي سگهيو، جنهن امانت کي زمين نه کڻي سگهي، جنهن امانت کي ڏونگر نه کڻي سگهيا، ان امانت کي انسان کڻي ويو. انسان ۾ ٻه بيماريون هيون، هڪڙو ظالم هو ۽ ٻيو جاهل هو. هاڻي قرآن الله جي صفت جمالي هئي. قرآن مجيد اڳ آئون سمجهائڻ گهران ٿو، جي الله رب العالمين جي قرآن مجيد صفت جلالي هئي، جيڪڏهن ڏونگر کڻي ته ڏونگر پگهر ٿي ۽ ڳري وڃي. ان صفت کي انسان کڻي ڪيئن؟ الله وچ ۾ واسطو رکين، الله وچ ۾ ذريعو رکين، فَإِنَّهُ نَزَّلَهُ عَلَىٰ قَلْبِڪَ، هن قرآن مجيد کي الله نبي جي شفيق ۽ رحم دل مٿي نازل ڪيائين. هن قرآن مجيد جيڪو جلالي الله جي صفت آهي. هن قرآن مجيد کي الله رب العالمين الله جي نبي جي مهربان ۽ شفيق دل مٿي نازل ڪيائين ته قرآن ٿڌو ٿي ويو. جڏهن قرآن ٿڌو ٿي ويو، هاڻي عيسي ۽ موسي جو پتر پڻ هن قرآن مجيد کي پنهنجي سيني ۾ اپنائڻ ويٺو آهي. هن قرآن مجيد کي غريب جو ٻچو پڻ پنهنجي سيني جي اندر قرآن مجيد کي محفوظ ڪري ويٺو آهي. وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّڪْرِ الله چئي ٿو اسان هن قرآن کي آسان بنايو آهي. الله جنهن نبيء کي جنهن قوم جي طرف هلائين، قوم عرب، ان قوم جي اندر ٽي بيماريون هيون. هڪڙا ظالم هئا، ٻيا جاهل هئا، ٽيا غلام هئا. ظالم، جاهل ۽ غلام هئا. هو الذي بعث في الاميين، الله رب العالمين ان قوم جي طرف نبيء کي هلائين، ان انما انا بعثت معلما، الله جي نبي فرمايو آئون علم سکائڻ لاء ڪري آيو آهيان. الله جي نبي علم جي ذريعي سي ان قوم مٿي محنت ڪئين، الله دنيا جا انهي کي استاد بنائي وڌائين. ان قوم مٿي جيڪو امي قوم هئي، جيڪو پڙهيل لکيل نه هئي، جنهن جو نه ڪو آگيوان هو، جنهن جو نه ڪو سردار هو، جنهن جو نه ڪو عدالتون هيون، جنهن جو نه ڪو منسٽر هو. ٻيون قومون ايران وارا اچيندا هئا ته انهي کي جهوڙا هڻي هليا ويندا هئا. روم وارا اچيندا هئا ته عرب قوم کي جهوڙا نه هڻي هليا ويندا هئا. انهي وٽ ڪي سسٽم نه هو. الله جو رسول جڏهن هن قوم جي طرف آيو، هن قوم مٿي علم جي ذريعي سان الله جي رسول محنت ڪئي، الله هن قوم کي سڄي دنيا جا استاد بنائي ڏنو. ظالم هئا. نياڻي کي جيئري قبر جي اندر پوري ڇڏيندا هئا. نياڻي کي جيئري قبر جي اندر پوري ڇڏيندا هئا. اخلاق جي ذريعي سان الله جي نبي انهي مٿي محنت ڪئين، جيڪو پنڊ جي نياڻي کي جيئري قبر ۾ پوريندا هئا، اهو ٻئي جي يار يتيم ۽ معصوم ٻچا ۽ ٻئي جي نياڻي کي سنڀالي وارا بني ويا. صحابه کي جيڪو الله عزت ڏني، صحابه کي الله جيڪو مقام ۽ مرتبو ڏني، قرآن جي وجه سان. اڄ انهي منبر ۽ مٿان انهي محراب ۾ جانو صحابه جي جيڪو پاڻ فضيلت سڻو ٿا، هي الله رب العالمين انهي کي مقام ۽ مرتبو ڏني قرآن جي فضيلت جي وجه سان، قرآن مٿي عمل ڪرڻ جي وجه سان. ته قرآن مجيد الله جي ڪتاب آهي، هدايت واري ڪتاب آهي. پاڻ کي گهرجي جنھن قرآن سين تعلق جوڙيون، قرآن جي تلاوت ڪيون. پاڻ ۾ ڪيترا اهڙا انسان هوندا جيڪو روز ڇاپو واچيندا هوندا، ڏک هوندا. ڇا پوء پاڻ کي پهرين کپي واچي لاء ڪري. گجراتي ماشاء الله پاڻ کي واچي تي اچي ٿي. قرآن آن کي عربيء ۾ نه اچي ته گجراتيء ۾ موجود آهي. جنھن زبان ۾ آن کي جيڪو زبان اچي ٿي ان زبان جي اندر الله رب العالمين جو قرآن موجود آهي. پر افسوس آهي پاڻ کي شوق ناهي. قرآن سي پنهنجو تعلق ناهي ته قرآن مجيد سي تعلق مضبوط ڪيون، پنهنجو قرآن پڙهون، پنهنجي اولاد کي قرآن مجيد جي تعليم ڏيون، پنهنجي اولاد کي قرآن جا حافظ ۽ قرآن جا قاري بنايون. ڪنهن جو پتر ڊاڪٽر بنيو، ڪنهن جو پتر انجنيئر بنيو، ڪنهن جو پتر وڪيل بنيو، ڪنهن جو پتر سرپنچ بنيو، ڪنهن جو پتر آگيوان بنيو، اهو مائٽ خوش نصيب ۽ جنهن جي اولاد قرآن جو حافظ بنيو. جنهن مائٽ کي سواري قيامت واري ڏينهن الله رب العالمين ميدان محشر ۾ جتي سڄي دنيا موجود هوندي الله انهي مائٽ کي عزت جو تاج پهرائيندو. هي قرآن جي برڪت آهي. ني حافظ قرآن کي الله چوندو، حافظ قرآن کي الله چوندو قرآن پڙهندو وڃ ۽ جنت جي درجي ۾ چڙهندو وڃ. قرآن پڙهندو وڃ ۽ جنت جي درجي ۾ چڙهندو وڃ، جتي قرآن جي ڇهين آيت ختم ٿي اتي تنهنجو ٺڪاڻو آهي. هي قرآن جي فضيلت، هي قرآن جي عظمت، هي قرآن وارن جي فضيلت ۽ قرآن وارن جي عظمت آهي. ته منهنجا عزيز دوست و نوجوان ساٿيو افسوس آهي ان ڳالهه مٿي جي اهڙو بابرڪت مهينو جنهن ۾ الله قرآن کي نازل ڪئي پاڻ قرآن سي تعلق جوڙي تعلق توڙي نه ويٺا آهيون. سڄو ڏينهن پنهنجو موبائل مٿي رمضان جي مهيني ۾ پڻ آڏي ڏينهن ته ٺهي ويو رمضان المبارڪ جي مهيني ۾ پنهنجا نوجوان سڄو ڏينهن موبائل مٿي قرآن لاء ٿورو وقت ڪڍو قرآن کي ٽائيم ڏيو قرآن پڙهو معنيٰ سي ترجمي سي پڙهيو قرآن مجيد ڀلي هاڻي اردو رڪوع پڙهو پر قرآن مجيد کي معنيٰ سي پڙهو سنڌي معنيٰ وهي اردو معنيٰ وهي گجراتي ۾ ترجمو موجود هي. قرآن مجيد جو حق تڏهن ادا ٿيندو جڏهن ان قرآن کي معنيٰ ۽ غور سي پڙهنداسين ۽ قرآن جي ترجمي کي سمجهنداسين. قرآن جي معني پاڻ کي ناهي خبر. امام پٺيان پاڻ تراويحون پڙهون پيا. ماشاءالله قرآن مجيد تراويح ۾ پاڻ سڻون ٿا. پر جيڪڏهن ان قرآن جي معنيٰ، قرآن جو مطلب پاڻ کي خبر هئي ته تراويحون پڙهي ۾ پاڻ کي لذت اور اچي ويندي. هڪڙو جج پنهنجو واقعو بيان ڪري ٿو، جج چئي ٿو اسان عمرو ڪري لاء وياسين. عمرو ڪرڻ لاء وياسين، اسين سرڪاري مهمان هئاسين. اسان کي پهرين صف ۾ امام حرم پٺيان نماز پڙهي جي جڳهه ملي. امام حرم جڏهن قرآن مجيد جي تلاوت ڪئي، نماز پڙهائي، مون وٽ جيڪو جج ساٿي هئا، وڪيل هئا، مڙ رنا. انسان کي جڏهن قرآن جي معنيٰ جي خبر هئي، الله رب العالمين قرآن هو مجيد ڪتاب آهي. جنهن ۾ ايتري تاثير آهي. الله چئي ٿو، انما المؤمنون الذين اذا ذڪر الله وجلت قلوبهم جڏهن مؤمن سامهون الله جو ذڪر ڪري ۾ اچي ٿو، قرآن الله جو ذڪر آهي، ته انهي جي دل مٿي ڌڪ ڌڪڙاڻي چالو ٿي وڃي ٿي، انهي جي دل مٿي رفاڻي چالو ٿي وڃي ٿي. قرآن مجيد جون جڏهن آيتون انهي سامهون پڙهي ۾ اچي ٿيون، انهي جو ايمان وڌي اچي ٿو. قرآن مجيد سڻي جي وجه سي انسان جي اکين ۾ آنسو اچي وڃي ٿا. هن ۾ جهنم جو ذڪر آهي، قبر جو ذڪر آهي، آخرت جو ذڪر آهي. هي قرآن مجيد پاڻ کي قيامت واري ڏينهن اتي ڪم اچي ٿو جتي جيجل ماء پنهنجو ساٿ ڇڏي ڏيندي. جنهن ماء نو مهينا پاڻ کي پيٽ ۾ رکين، يوم يفر المرء من اخيه وامه وابيه وصاحبته وبنيه. الله جو قرآن چئي ٿو قيامت واري ڏينهن بي پتر کان پتر پيء کان، ماء ڌيء کان، ڌيء ماء کان، ڀاء ڀاء کان، ڌڻي گهر واريء کان، گهر واري ڌڻي کان ڀڄندي. اتي قرآن مجيد اچي ٿو. الله رب العالمين کي چوندو الله ئي تنهنجو بندو آهي. قرآن ۽ روزو ٻئي اچي ٿا. قرآن ۽ روزو ٻئي الله جي بارگاھ ۾ اچي ڪري روزو رکي واري جي باري ۾ قرآن پڙهي واري جي باري ۾ الله وٽ سفارش ڪئيندا. چوندا الله جي دنيا ۾ اڃ کي برداشت ڪيو، بک کي برداشت ڪيو، پڻ جي نفس مٿي ڪنٽرول رکيو ۽ آئون روزو اڄ الله تو وٽ سفارش ڪيان ٿو منهنجي سفارش قبول عطا فرما. جتي دوست دوست جو دشمن بني ويندو. اتي قرآن الله جي دربار ۾ اچي ٿو. چوندو الله مون کي به تراويح ۾ سون، نماز ۾ سون، رات جو منهنجي تلاوت ڪيو، اڄ آئون قرآن تنهنجي بارگاهه ۾ سفارش ڪيان. قرآن الله جي صفت آهي. قرآن الله جي صفت آهي، گهر جي ڳالهه آهي. هڪڙو انسان گهر جو وهي ڪنهن جي باري ۾ سفارش ڪري، هڪڙي مثال ڏيان ٿي آئون، ڪنهن جو پي منتري آهي، وڏو ايم ايل اي آهي، علائقي جو وڏو سردار آهي، هاڻي ڪو ان وٽ نوڪريء لاء ڪري اچي ٿو. جي آئين سردار آهيو، آن وٽ پاور آهي، منهنجي پتر کي نوڪري ڏئي ڏيو. هي هن کي روانو ڪري وجهي ٿو. چئي ٿو ناهي مون وٽ نوڪري، وڙهي ني ڀڄائي وجهي ٿو. هاڻي هي ماڻهو هي جيڪو منتري رهيو هن جي پتر وٽ وڃي ٿو. چئي ٿو يار تنهنجي پيء وٽ ويو هوس آئون، منهنجي پتر لاء نوڪري کپئي ٿي مون کي نه ڏني. پاڻ ڀيرا پڙهيا آهيون، ڪلاس ميٽ آهيون، ڪلاس هڪڙي ۾ پاڻ پڙهيا آهيون. پيء رات جو گهر اچي ٿو نهاري ته پتر جو منهن چڙهيو پيو آهي. چئي بابا، چئي فلاڻو منهنجو دوست بڻجي پتر جي نوڪري لاء ڪري تو وٽ آيو هو تو ڏني نه. جيڪڏهن ان کي نوڪري ڪين ڏني ته آئون گهر ڇڏي ڀڄي ويندس. آخر پيء کي ان کي نوڪري ڏيڻي پئي ٿي. سفارش قبول ٿي وئي. سفارش ڪم اچي وئي. پتر سفارش ڪئي. بي مجبور آهي. اڃا ته پتر ڪنهن گهر واري ڪري ته سفارش ته وڌاري قبول ٿئي. ته قرآن مجيد الله جي صفت آهي. قرآن سبحان الله الله جو ڪلام آهي. جڏهن قيامت واري ڏينهن قرآن پڙهي واري جي باري ۾ سفارش ڪئي ته الله ڪهڙو قبول ڪين ڪئي ٿو. الله قرآن جي سفارش قبول ڪري قرآن پڙهي واري کي الله جنت ۾ داخل ڪري ٿو. هي قرآن مجيد الله جي ڪتاب آهي. ته منهنجا عزيز دوستو نوجوان ساٿيو ته ان جج جو واقعو سامهون آئون بيان ڪري رهيو هوس. هو چئي ٿو امام حرم جڏهن قرآن جي آيت تلاوت ڪيو مڙهه رونا مون کي روئڻ نه آيو. مون انهي کي پڇيو جي اهڙي ڪئي آيت هئي جنهن جي وجه سان آئين رونا. ته هو چين ٿا امام حرم قرآن جي آيت پڙهيو جي قيامت واري ڏينهن الله چوندو وامتازوا اليوم ايها المجرمون جيترا گنهگار آهيو مڙئي هڪڙي سائيڊ ۾ اچي وڃو نيڪ انسان هڪڙي سائيڊ ۾ ٿي وڃو گنهگار انسان هڪڙي سائيڊ ۾ ٿي وڃو. هو جج چئي ٿو آئون جڏهن منهنجي روم ۾ ويس ڀت ۾ مٿا هڻي ني رنوس جي مون قانون جون وڏيون وڏيون آئون ڪتابون پڙهيوس پر افسوس قرآن آئون نه پڙهي سگهيس. آن جي گهر جي اندر دنيا جون مڙئي ڊگريون موجود آهن، جيڪڏهن آن کي قرآن نه ٿو اچي، قرآن آئين نه ٿا پڙهو ته آن جهڙو ڪو بي علم انسان آهي ڇا؟ ڀلي آن جي گهر جي اندر وڏيون وڏيون ڊگريون موجود آهن. ته قرآن پڙهو، اڃا پڻ موقعو آهي، وڏا ٿي وياسين ته ڪهڙو ٿيو؟ هن وڏي کي ائين دڪان وجهي ڏيو، دڪان وجهي ڏيو هن پوڙهي کي دڪان ۾ جيترو چيزون هونديون مڙئي جا نالا هن کي خبر هوندي. پر هي شوق ناهي پاڻ شوق ناهي جيڪڏهن شوق هئي ته قرآن سکي ۾ عمر نه ٿي گهڙي جيڪڏهن شوق هئي ته انسان پوڙهو پڻ ٿي وڃي هي قرآن مجيد الله آسان بنائي قرآن سکي سگهي ٿو الله وٽ دعا آهي ته الله پاڻ کي قرآن جي تلاوت ڪري جي توفيق عطا فرمائي الله پنهنجي روزن کي قبول عطا فرمائي الله جيتريون پڻ جنهن پڻ ٽٽل ڦٽل عبادتون هن مهيني ۾ ڪيون الله گهڻي جي عبادتن کي قبول ۽ مقبول عطا فرمائي الله پاڪ رمضان جون ڪل ڀلايون نصيب عطا فرمائي. جنهن سندي زنده رکي اسلام ۽ ايمان جي حالت ۾ زنده رکي موت اچي ته ايمان جي حالت ۾ آمين ثم آمين وما توفيقي الا بالله السلام.